سنڌين جو ڏڻ ترموري جنهن کي مڪر سنڪرانتي به چئبو آهي. هندو ڌرم ۾ مڪر سنڪرانتي جي وڏي مهما آهي. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز توهان کي ملندا. اهي چاهي سنڌي روٽي هجي، سنڌي ڪلچر هجي، ٽريڊيشن هجي، اسان جا ڏڻ وار هجن، هڪ هڪ شيء مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ته اها ضرور ڏسجو اور پنهنجي مائٽن اور دوستن سان اهو ويڊيو ضرور شيئر ڪجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي شيون اويليبل آهن. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. اسان سنڌي مڪر سنڪرانتي کي چوندا آهيون ترموري يا اترائڻ. مڪر سنڪرانتي جو مطلب آهي ان ڏينهن سوريه جيڪو آهي مڪر راشي ۾ پرويش ڪندو آهي. مڪر راشي مان کنيل آهي مڪر ۽ سنڪرانتي جيڪو آهي اهو سنسڪرت جو اکر آهي جنهن جو مطلب آهي لڏپلاڻ ڪرڻ يا هلچل ڪرڻ جيئن موومينٽ چئبو آهي انگلش ۾. مڪر سنڪرانتي تي سوريه ڀڳوان جي اپاسنا ڪبي آهي، گايتري منتر چئبو آهي. ان جو ورنن رگويد ۾ به ڪيل آهي. ترموريء تي ترن جي وڏي مهما آهي. جيئن ته چوندا آهن سوريه ديو ڌنو راشيء مان شنيء جي راشي يعني مڪر راشيء ۾ پرويش ڪندا آهن ته جنهن وقت سوريه ديو شني ديو وٽ آيا هئا ته شني ديو سوريه ديو جو سواگت جيڪو آهي ترن سان ڪيو هو جنهن سان سوريه ديو جام پرسن ٿيا هئا ۽ شني ديو کي اهي تر ڏاڍا پريه آهن. ته ان ڪري چوندا آهن مڪر سنڪرانتي تي يعني تر موريء تي اسان تر کائيندا به آهيون ۽ دان به ڪندا آهيون اور اهي جيڪي آهن اسان پنهنجي نياڻين کي ڏيندا آهيون اور براهمڻن کي به اسان اهي ڏيندا آهيون. ۽ هڪ ٻيو به ڪارڻ آهي چوندا آهن اسان ان ڏينهن تر ڳڙ کائيندا آهيون تر ۽ ڳڙ جيڪي آهن گرم تاثير ڏيندا آهن ته اسان جي شرير کي گرم تاثير پهچي ان جي لاء اسان تر ڳڙ کائيندا آهيون اور ترن ۾ جيڪي آهن اينٽي آڪسيڊنٽس آهن ميگنيشيم آهي اور ڪيترا ئي طاقت وارا تتو آهن ان جي ڪري اسان ترموري ڏينهن تر ضرور کائيندا آهيون اهو هڪ سائنٽيفڪ ريزن آهي. ان کان پوء اسان کائيندا آهيون موريون تر اور موري، موري جيڪا آهي سردي کانسي جي لاء ڏاڍي بهترين هوندي آهي، اميونٽي بوسٽ ڪندي آهي، ڊائجيشن لاء جام سٺي آهي اور اميونٽي کي به اسٽرانگ ڪندي آهي، بلڊ شگر ڪنٽرول ڪندي آهي اور تنهن کان سواء پاچن شڪتي جيڪا آهي اسان جي وڌائيندي آهي اور موري جيڪا آهي هميشه ٿڌ ۾ ئي کائبي آهي جنهن جو جيڪو افيڪٽ جيڪو چئي چئجي اميونٽي افيڪٽ جيڪو آهي ڏاڍو سٺو ٿيندو آهي. مطلب ته ترموري جيڪو آهي مڪر سنڪرانتي سوريه ڀڳوان جو ڏڻ آهي جنهن ۾ اسان سوريه ڀڳوان جي اپاسنا ڪندا آهيون سوريه ڀڳوان کي ارگهه ڏيندا آهيون اور ٻيو ان تي چيو ويندو آهي ته ترموري ڏينهن ٽٻي ڏجي يعني گنگا سنان ڪجي يا ڪنهن ندي تي وڃي سنان ڪجي نه ته گهر ۾ ئي گنگا جل وجهي ڪري ضرور سنان ڪجي صبح جو جلدي اٿي ڪري ڇو ان جو به هڪ ريزن آهي ان ڏينهن چوندا آهن يعني مڪر سنڪرانتيء جي ڏينهن ئي گنگا ماتا اسان جي ڌرتيء تي آگمن ڪيو هو، ان ڪري مڪر سنڪرانتيء تي اسان گنگا ٽٻي ڏيندا آهيون اور سوريه ڀڳوان کي ارگهه ڏيندا آهيون. ترموريء ڏينهن يعني اسان مڪر سنڪرانتيء تي اڏائيندا آهيون لغڙ. لغڙ جيڪي آهن هڪ خوشيء جو پرتيڪ ته آهن پر ان سان گڏ چوندا آهن هڪ اسٽوري ٻي به آهي ته ڀڳوان شري رام مڪر سنڪرانتيء جي ڏينهن هڪ لغڙ اڏايو هو، جيڪو اندر لوڪ وڃي پهتو هو. ان کان پوء اها پرٿا ٿي آهي ته اسان مڪر سنڪرانتي تي لغڙ اڏائيندا آهيون. لغڙ جيڪو آهي، خوشي، آزادي اور شڀتا جو پرتيڪ آهي ۽ ٻيو هڪ ريزن آهي ته ٿڌائڻ هوندي آهي ته اسان جي شرير کي سوريه ڀڳوان جي روشني ملي ان جي لاء به اسان لغڙ اڏائيندا آهيون ميدانن تي بيهي ڪري جيئن اسان کي سج جي روشني لڳي. سنڪرانتي کان پوء نئون فصل کيتن مان لهندو آهي. اهي سڀ ڳالهيون جيڪي آهن ملي ٻڌائيندي آهي ته ترموري يعني مڪر سنڪرانتي جيڪا آهي سک، شانتي اور سمرڌي جو پرتيڪ آهي. سڀني کي ترموري جون لکين لکين ڪروڙين ڪروڙين واڌايون. مان هڪ ڪوشش ڪئي آهي ته سڀ ڳالهيون مان هتي توهان کي ٻڌايان پر اگر مون کان ڪائي ڳالهه اگر رهجي وئي هجي توهان کي خبر هجي ته مون کي ضرور ڪمينٽ ڪري ٻڌائجو ته مان ايندڙ ويڊيو ۾ اها ضرور ايڊ ڪندس اور اهڙي ڪهڙي ويڊيوز توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا اهو به مون کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو اور هن ويڊيو لاء به ٻڌائجو ته توهان کي ڪيئن لڳو جئي جهوليلال.